التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن حسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علی و علی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ سات لنہار طویل صلی علی محمد آل محمد الہی ذکر پاک قبول فرما اللہ حاضرین دے گناہ معاف فرما بقیت اللہ دے جلدی ظہور فرما سیرتن صورتن عملن کردارن اس قابل بنا امام دی زیارت تو مشرف ہو اللہ ذکر دا ثواب شاہی و محنت خرچ نیاز لنگر توام کوشش کاوش جتنا کچھ خرچ کیتا گے چہار دا معصومین علیہ الصلات والسلام بطفیل حدیث جو ثواب جو اجر حاصل ہوئے اس خاندان دے جملہ مرحومین جتنے دنیا تو ٹر گئے زن و مرد انہاں دے نام اعمال وچ مالک درج ملک دے لوارث مومنین شہداء ملت جعفریہ علماء حق شبیر دے مداح جتنے ٹر گئے بالخصوص زوار باقر سن خان اور شبیر دا ماتمی شہید رستم خان اللہ اس دا ثواب نہ دے نام اعمال وچ درج فرمائے ہر عبادت دے جڑا جوگے او دعا ہے بشیر حسین دی بیٹی بیمار ہے اور بیٹا بھی بیمار دی بیماری دا واسطہ جہن دی بیماری دا نام ہے غیرت جہن دا شام جگر کھا گئی سارے دن کا جگ گئی منگن پنن دا ویلے میں اون دی بیماری دا نام چاہے جن پنج لاکھ بدماش دی بھیڑی چھ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹر دی ڈٹھی ہے تیری جوانی دی قسمیں جڑا اپنے گھاری چھ ماں دے سار دا مسا برداشت نہ کریں گا اللہ جانے بدماشا دے ہو جاؤ میں چھ او ماں ٹر دی کیویں ڈٹھی جو بیمار ہے بشیر حسین دی بیٹی بیٹا افتخار حسین ماتمی دنیا دے کسے کونے علی ولی اللہ پڑھن والا وسد ہے کہیں تکلیف ہی چے اللہ صحت دی دولت عطا حاضر بیٹھا کر مجلس وچ غیر حاضر نہ بیٹھا غیر حاضر تھی میں پھر فائدہ کوئی نہیں اتھا باویں یا دیرے تے لگا ون او اک گل ہے میں سطر آکھنا چاہنا جو جگے دعا دا اللہ او ماں دے پیار دا واسطے جڑی شبیر دی شہادت دے بعد نہ چھان تے بیٹھی نہ ٹھنڈا پانی پیتا ہے تیری چٹی داڑی دی قسم ہے میں اس بی بی دے پیار دا واسطہ دیتا ہے جہاں دی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی تیو کجا دی ہے ہی میں سمجھے سا خالی جھولی آئی ہے مجال ہے خالی ولی وین جنہ کو دیتے نہیں عمر دراز فرما جنہ کو نہیں دیتے ماتمی پتر عطا فرما اللہ مالک
بیمار دی بیماری دا واسطے حاجی صاحب نو مالک مکمل صحت عطا فرمائے، اللہ رزق ہی اوڑے ہیں جائیں رزق بطول دے پتران دا حصہ ہوئے، وہ رزق دے میں نہیں ہوں رزق دی ضرورت ہی نہیں جائیں رزق بی بی دے پتران دا حصہ دے، انہاں دی زندگی دراز فرما میرا مالک، دن دگنی رات چگنی ترقی عطا فرما، اتفاق دی دولت نصیب فرما، انہاں دے گھراں تے رحمتاں دا نزول فرما، اللہ رسول دی دھی دے زخمی پہلو دا واسطے کہ کمینے دا محتاج نہ کر، اللہم صلی علی محمد علی محمد و عجل زخمی دھیرے ریحہ کوئی نس، آخری مکانے آخری پرسائی حیران بہویں مجلس حاضر بہویں تری جوانی دی قسمیں کھا گئی ہے اس اکبر دی موت، کیا بات کیا بات ہے، جوانی سلامت ہوئے، بڑا تجربہ ہے سارے نہیں رو بالکل قریب تو میں سطر آکھنی ہے تھکاوٹ ڈھیر ساری ہے تھکوی شاکوی دن رات مجلساں سلسلہ ڈیوٹی ہے شبیر اچ گزر رہی ہے موسم دا دھیان نہ کر بالکل نیڑے پی لینا، امام صادق فرمینن میرے دادے حسین دے بدن تے نگینے جتنی جہا خالی نہ ہی جتھا زخم نہ ہوئے، واہ بھائی واہ واہ بھائی واہ، سردار جی مر جا وہاں، سیدادہ تیری جوانی دی قسم اتنے زخم لگے کیویں اکبر کو چاون جے تائیں ہمارے قاسم دے ٹکڑے چنن تائیں ہمارے عباس دے بازو آباد رہے انہاں ماں آکھے ہاں نہ مارو میں اکبر ودا گلہن، شاباش شاباش آباد رہے آباد رہے زندگی اندر آز ہوئے شلوین قبول ہوئے، آیا میرا اللہ اخیری سلام مستے ہیں سلام کی تس دستار امام سجاد کو بدائیت بہن دو صبر دی تلقین، آیا میرا اللہ معصومان آل پیار کی تس سینے تے سم پہی بہن آکھے سے ایک حملہ دکھا، جلے آکھے سنا جو ایک حملہ دکھا تیری جوانی دی قسم اتنا رن ہے حسین جو ریش پس گئی یاد ہے اون لے آکھے جلے میرا اکبر چور گئی ہے اون لے آکھے جلے میرا عباس چور گئی ہے اون لے آکھے ہاں جیرے ویلے میرا اکبر آباد رہے ہیں میرے حملے آباد رہے ہیں، کیا بات ہے کیا بات ہے، حملے دا ملک ہوئے ہاں اون لے آکھے ہاں جلے میرا اکبر، کیا بات سبحان اللہ نسل آباد ہونے اللہ مان، بس نہیں وقت نہیں اتنا میں کائنات قربان کر دے ماں گارے سادا حکمائی بیراوان دا عزیزان دا منت کیتی ہیں ماں اپنے عزت علی ویر دی کمال مہربانی اس عرشان دے بخت ہوئے نظر بد تو محفوظ رہے میرا چھوٹا ویرے اور حقیقی ویرے میں بات کیتی ہے مرتضی شادی مالک زندگی دراز فرمائے، ہائیو میرا اللہ شبیر نے مکان واسطے بیٹھے ہیں جھولی پھیلا بے جیڑی دعا قبول نہیں بھی تھی دی آج وعدہی جھولی پھیلا یقیناً قبول ہو سی جو موقع دے گواہ آمان ہے، مظلوم دی سواری انتظار اچھے تو اصا تیری انتظار میرے دیکھیں حاضر باہویں موقع دا گواہ ہے تو ساتا سجا کے گھنا دے ہونا تیری جوانی دی قسمیں جلے حسین دی دھی کو ملے وعدہ تو بھی ہوئی ہے زین دھلی ہوئی ہے ایو کجا دی ہے دسا کتا لہا یا لبدا نہیں
میں آباد رہیں آباد رہیں آباد رہیں آباد رہیں. کیا بات ہے, ایک منزل بتاؤ یار, کوشش کرو. ہر آزادار دا میں چہرہ جوانی ہوئی چہرہ کھڑا دے دا تو پھر میرا مر جا ہاں, میں سترہ نہ پڑھا ہاں. بھین کو صبر دی تلقین کر کے دھی کسینے تے سما کے شبیر میدان چپ کر کے نہیں لگ لڑے حسین وطن والے والا اکبر اکبر دیرے نہیں مکی فوجی نسن غریب آ کے کھڑ کے لڑو میرا اکبر مار سیدا دے کھڑ کے لڑو میرا غازی مار شبیر دے کھڑ کے لڑو میری بھیڑی دیوال آباد رہے جڑا بندہ شرما دے نہیں روندا حسین دا کچھ نہیں لگدا منبر دی عظمت دی قسم میں ہر بندہ روندا ہی نہیں مقدر والے بندے دی ہے دیری آداب دے کھڑ کے لڑو میرا اکبر مارا آدھے کھڑ کے لڑو میرا غازی مارا میری بھیڑی میں تو دیکھے اللہ گوائے لڑتا ودائی تیری جوانی کی قسم جبریل دا تاج لگتا ہے آدھے میرا اللہ جہے رنگ چ لڑتا پہ نہیں دا اکبر نہیں دا قاسم نہیں دا غازی نہیں دا آنے دا محمد جڑے رنگ چ حملہ پیا کرے گا میں بیٹا پیا آدم دی نسل موت ویسی ہے میرے حسین کو سجدہ پیارا آزادی دے رہی کالے پور کے آئی بی بی آئی جیڑی لوگ ردیا دیا لیا نماز دوے لے تیریا جنگا دیکھا نہیں آئی سن میں جو ستارویں قدم کا زل جناب پتہ لگے ایک غازی دا علم گواہ ہے حسین دی سواری کی قسم ہے ستارویں قدم کا زل جناب آپ پہ پتنے لگا کرو سوال سے زیادہ آپ پہ پتنے لگا وقت رکا کی میں پجدہ دا جو ستارویں قدم کا زل جناب دی باقی جو کانے پر کیا دی جیڑی آجی لے پچھا دیکھ حسین کے وعدہ پیا کرے
الہی ذکر قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، اللہ جتنے ٹرے میں کھا جات پورے فرما۔